ومولانا محمد وبارک وسلم وصلی علیہ۔ اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا، یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا، اغفر لنا ما مضى یا واسع الکرم۔ مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم، والحبیب الذی ترجى شفاعته لکل حول من الاحوال مقتحم۔ مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ تمام احباب محبت جناب درود شریف پڑھو آقا دی بارگاہ ہے۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء، شمس الضحیٰ بدر الدجا صدر العلا، سیدنا وسید الاولین والآخرین، سید الاولین والآخرین محمد المصطفیٰ وعلى آلہ وأصحابہ أولي الصدق والصفاء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔